بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا تساں بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں ہاں جی محمد شہزیب، تساں تک رہے یوٹیوب چینل اپنا کشمیر۔ تے تکی سکنے ہو جی، تیاری شیاری ہوئی گئی ہے۔ اج اساں نا سفر ہے جی اپنے علاقے نا، پہاڑ آلی سائیڈ، ادھر اس علاقے نا سفر ہے۔ سفر جڑا ہے تے او طے کرساں اج ادھر اپرا نا۔ تے نال نال تساں کی کئی مختلف جگہ نا جانے جانے آں، جتھے اس خوبصورت ویو ہویا، انشاءاللہ او وی تساں کی چیک کراساں۔ تے ویڈیو اینڈ تک لازمی تکیا ہے۔ جڑے اساں نے چینل اپر نیو ہے، انہاں نال گزارش ہے کہ چینل کی سبسکرائب تے گھنٹی نشانی پریس کری اوڑن۔ تے جلے جی اج نا سفر سٹارٹ کرنے آں، تے نال ویڈیو وی میں سٹارٹ کری گھناں۔ تے اس ویڈیو اینڈ تک لازمی تکیا، تے انشاءاللہ اج تساں کی ویڈیو بہت اچھی لگسی۔ ماشاءاللہ ادھر جس سائیڈ اپر اساں جاساں، تے ادھروں کافی خوبصورت ویو ہے، پہاڑی علاقہ ہے، پہاڑ ہے۔ اس تو بعد جی اے تکو جی اساں نا پہاڑوں کا شہزادہ، پہاڑوں نے شہزادہ جڑا ہے نا، پہاڑاں واسطے لوک استعمال کرنے، ادھر اس سائیڈ اپر گندیاں روڈاں ہونیاں، کئی مشکل روڈاں ہونیاں، اس واسطے لوک جیپ، 4x4 گڈی استعمال کرنے۔ اساں اے استعمال کرساں پہاڑوں کا شہزادہ۔ کافی ایسی جگہ ہیاں تے مشکل، تے اتھا جلساں تے آئندہ جڑا ہر روز نی روٹین اپر جڑا اساں اتھا ولاگ بنانے ساں، اسے طرح اساں ہر روز نواں ولاگ کنی تے تساں نی خدمت چ حاضر ہویا کرساں۔ تے جلساں اساں اتھا، تے اتھا انشاءاللہ تساں کی ہر قسم نی جڑی چیز ہوئی، اساں تک ہوئی، اساں انشاءاللہ تساں کی چیک کراساں۔ تے تساں اج نی ویڈیو ضرور اینڈ تک تکو۔ تے اساں اس تو پہلے وی ویڈیو چاڑیاں نے، ایک ویڈیو چاڑی سی اتھا رمضان وچ پکوڑے جڑے 600، 650 نی، 400 روپے کلو ہے۔ او اگر جس بھین بھرا ویڈیو نہیں تکی، تاں اساں نے ویڈیو نی لنک، اس ویڈیو نی جڑی لنک ہے نا، اساں نے اس ویڈیو نے ڈسکرپشن ہی تساں لبھی جاسی، اتھوں جائی ضرور واچ کرو، فل سپورٹ کرو، تاکہ اساں کی تھوڑی حوصلہ افزائی ہوئی جائے، کمنٹ کری چھوڑیا کرو، حوصلہ افزائی ہوئی جائے، تاکہ اساں یہ سوچاں کہ اساں نے جڑے ویور ہے، اساں نی ویڈیو ہے تکنے، تے انہیں ویڈیو پسند اچھنی۔ اگر ویڈیو پسند اچھنی، تے اساں انشاءاللہ نویں نویں چیزاں کنی تساں نی خدمت چ حاضر ہونے آں۔ تے سٹارٹ کرنے آں جی اج نی ویڈیو تے اج نا سفر۔ پتہ جی سفر کرنے نے دوران اساں نکلے آں، ظاہر ہے اساں نا کوئی چار پانچ دن نا، جتنے دن نا وی ٹور ہویا، انشاءاللہ اللہ تعالیٰ کی جڑا منظور ہویا، تے اس واسطے اساں کی کیا کیا چیز ضرورت ہوسی، کیونکہ اساں نے فونے نے چارجر ہوئی گئے، تے اس واسطے چارجر ہے، اساں پاور بینک ہی جلساں، نال اساں فونے نی کیبل کنی جلساں، چارجر جڑے وی ہے اساں او وی نال جلساں، کیاں کہ تساں پتہ اے ہوسن تاں کم چلسی، کہنے ہو۔ ایک چارجر ہوئی گیا، اڈاپٹر ہوئی گیا، دو چارجر ہوئی گئے۔ اے تک سنیا کہ اساں نا سفر شروع ہوئی گیا کوٹلی آلی روڈ اپر۔ مزید تساں نال نال دسنے آں۔ اے مزید تکی سکنے جی، اساں کافی اگے آئی گئے ہیں جی، تے نال نال تساں ادھر ایریا نا ویو کرانے جاساں جی۔ ماشاءاللہ زبردست پہاڑی علاقہ ہے، کوٹلی آلی روڈ، اس روڈ پر جائی رہے اساں۔ تے انشاءاللہ ادھر سارا ایک سامنے تساں نشان سی دریا، دریا اس سائیڈ نوں آئی رہیا۔ ہور وی اگے جلنے آں پھر تساں۔ تے جی، تاں اساں اگے کافی آئے آں، تاں تکی سکنے جی اتھا ماشاءاللہ بڑی خوبصورت جگہ سی، تے اساں آخیا جی کہ کیونکہ تساں ہی دسی اوڑاں، ایہہ جی جگہ ہی کافی۔ تے اس تو بعد تکی سکنے پارلی ساڑی گراں آ، او وی تکی سکنے سٹے کیتی ہے۔ تے ایہہ تکی سکنے جی، کمنٹ کریا جی، ایہہ جگہ تساں کیہہ جی لگی، ایہہ کیا چیز، ایہہ وی دسیا جی۔ آہستہ آہستہ انشاءاللہ اگے نا سفر طے کرنے آں، پھر تساں نال نال لینے رہنے آں جی، ویو چیک کرنے آں۔ ایہہ تکی سکنے جی، گڈی نا ایکسیڈنٹ ہویا۔ بس گڈی کوئی ایکسیڈنٹ ہوئی گیا، تکی سکنے جی کتنی بری حالت ہوئی۔ چلو جی، اللہ تعالیٰ خیر کرے گا، بندے شندے بچی گئے سے۔ تکی سکنے جی گڈی کتنی ڈیمیج ہوئی گئی ہے۔ ڈرائیونگ احتیاط نال کرنی چاہیے۔ اس تو بعد تکی سکنے جی دربار عالیہ بابا سید اکبر شاہ بادشاہ انہاں نی تے دربار ہی تے پانی تے کوئی شکال ہے ماشاءاللہ۔ جتھا کھلتے سے میں چلو جی اے وی تساں کی دسی اوڑاں۔ اس تو بعد دسنی ہوسی تساں کی گلہار شریف مسجد۔ اس وقت اساں آئی گئے جی کوٹلی، تے اتھے کوئی کھانا، پکوڑے شکوڑے کھانے آں تے پھر جلنے آں پیدل۔ ادھر نا ماحول وی چیک کرو، ماشاءاللہ رش اتنی ہے کافی کہ بندہ بھلی جانا ادھر۔ میں چلو جی ادھر نے تساں دسی اوڑاں۔ میں تکی سکنے جی پکوڑے نی، پکوڑے، کھانا پینا وی نال ہونا نا۔ جی تساں کی دسیا چند کلپ، ایکسیڈنٹ ہویا سا تے بہت برا، کوئی گڈی جائی تے لگی ہے، بوٹے نال لگی ہے، تے مسٹیک نال۔ چلو جی، اللہ تعالیٰ نے فضل و کرم نال بندے وی بچی گئے۔ تے اساں ایہہ چاہینا جی کہ اگلے بندے آستے، اگلے بندے ایہہ اساں پیغام دینے کہ گڈی چلانے آں، کوئی ڈرائیونگ کرنے آں، احتیاط کرن۔ تے جیہڑے تکنے آلے انہاں گڈی جیہڑے چلانے، انہاں گزارش ہے کہ احتیاط کریا کرن تاکہ کوئی مشکل حادثہ نہ پیش اچھے۔ اس بعد تکی سکنے آں جی، اساں اتھا کھلتے آں جی، اک سمجھو اساں کوٹلی دے اگے نکلی کافی اگے آئے آں، تے اک اے تکو جی ماشاءاللہ ادھر وی کافی خوبصورت ویو ہے۔ تے میں جی چلو تساں ویوراں کی وی شیئر کری اوڑاں، اے تکی سکنے بلی سائیڈ پر گھر ہے، اوپر پوسٹر لایا تا، کافی دور دور تک ماشاءاللہ کافی گھر ہے۔ اے تساں ویو چیک کری سکنے ہو، زبردست چیڑاں نے بوٹے، چیڑ۔ اے روڈ ہے، ادھر وی تساں کی چیک کرانے آں جی، ادھر آلا ماحول وی۔ اس سائیڈ پر وی تساں کی چیک کرانے آں، ماشاءاللہ زبردست۔ او پار تکنے ہوسو تساں، سامنے پار روڈ اچھنی پئی ہے۔ ادھر وی کوئی، اے تکنے ہوسو کتنیاں اچی اچی پہاڑیاں ہیاں۔ اس سائیڈ پر تساں اس سائیڈ پر اچھو نا، کوٹلی آلی سائیڈ ہوئی گیا۔ اچھا، اگے کافی آئی جانا تے کافی مشکل مشکل راستے تے روڈاں وی اس طرح بنتیاں ہویاں، کافی کافی اچی اچی جگہ پر بنتیاں ہویاں۔ تے پہاڑ ہے، تے تکی سکنے جی، اس وجہ تے کشمیر بہت خوبصورت جگہ ہے۔ اس تو بعد یہ پار تکنے ہوسو تساں نکے، اساں اس سائیڈ اپر جاساں، او پارلی سائیڈ اپر جیہڑے نکے ادھر جاساں۔ جی، اساں اس وقت پہنچے ہاں جی ہجیرے کول ہی ہاں۔ تے اتھا کافی بارش لگی ہوئی ہے، اس ہوٹلا پر کھلتے ہاں تاں کوئی چاہ شاہ پینے آں تاں پھر جلنے آں اگے۔ تکی سکنے جی ادھر ماحول۔ تکی سکنا جی، اس ہوٹلا پر بیٹھے ہاں، چاہ شاہ پینے آں۔ اے تکی سکنے جی، بارش بہت تیز ہوئی گئی ہے۔ بارش کم خراب کری اوڑیا، نہ اگے تے نہ پچھے۔ دیکھ سکتے ہیں ناظرین، آسمان سے سیلاب برس رہا ہے۔ یہ اس وقت ہم ہجیرہ کے پاس ہیں۔ آسمان اپروں تکو جی، اے تکی سکنے جی، این برسنی نے، اے ناس ناس برسی رہیا۔ تے یقین کرو، اے تکو ہن آئی رہیا جی، اے۔ فائنلی اساں پہنچی گئے ہاں جی سٹاپ اپر۔ تے ہن اتھوں بنے جلساں گھر۔ تے فیر اتھا جلی ملساں تساں نال، کیونکہ روڈ تھوڑی خراب ہی، موٹر سائیکل پر آیا، سردی وی ہے۔ تے وچ وچ ایسی جگہ تساں کی کوئی نہیں دسی سکے، کیونکہ بارش اتنی سپیڈ وچ لگی ہوئی سی کہ یقین کرو کہ ٹھنڈک ہوئی گئی ہے، اتنی ٹھنڈ ہوئی گئی ہے نا کہ سوچی نہ سکنے۔ اساں تاں ایسے تکی سکنے ہو۔ میں گرمی سی تے ادھر تاں بہت موسم ٹھنڈا آ۔ تے جلنے ہن بن تے فیر تساں ملنے۔ اے تکی سکنے ہو جی، اتنی مشکل روڈ ہی ہے، اس وجہ تھی کوئی نہیں ویڈیو بنائی رہیا میں۔ چلو جی، تھوڑا جہا تساں سٹیپ دسی اوڑاں۔ اے تکی سکنے ہو جی، کافی مشکل روڈ ہے، سولنگ ہوئی گئی ہے۔ تے جی، تے اساں اس وقت پہنچی گئے جی گھر۔ تکی سکنے ہو جی، موسم کافی زبردست ہے ادھر نا، ماشاءاللہ اتنی خوبصورت نیچر بیوٹی۔ تے کیا سی تساں جی، جسلے اساں آئے سے تساں نال گل کیتی سی پچھے، اساں دسیا سا تساں کہ ایکسیڈنٹ ہویا سا۔ ایکسیڈنٹ اس تو بعد اساں اگے آئے ہاں جی، تے اتھا ایک ہور گڈی نے ایکسیڈنٹ ہویا سا، اسے طرح موٹر سائیکل لگا۔ اس نا میں فوٹو ویڈیو کوئی نہیں بنائی ہے۔ تے کیاں کہ بارش لگی ہوئی سی کافی زیادہ، کہ یقین کرو اتنا موٹر سائیکل پر اساں سجی گیا تے کوئی اس وقت سورج بالکل غروب ہونے والا ہے۔ تے اج نی ویڈیو نا اتھے ہی کرنے اینڈ۔ امید کرنے آں تساں اج نی ویڈیو اچھی لگی ہوسی۔ ویڈیو اچھی لگا تاں ساڑے چینل کی سبسکرائب کرو، لائک کرو تے گھنٹی نشانی پریس کرو تاکہ ہر اچھنے آلی نئی ویڈیو تساں تک آسانی پہنچ سکے۔ ملنے جی ایک ہور نئی ویڈیو نال۔ تے اساں تساں کی اتھے کافی جگہ نی اس واری انشاءاللہ ویو چیک کراساں، وزٹ کراساں ساری سائیڈ نا۔ تے انشاءاللہ، انشاءاللہ۔ تے ملنے جی ایک ہور نئی ویڈیو نال، تب تک اساں کی اجازت دیو، دعاواں یاد رکھو، اللہ حافظ۔